منهنجو پنهنجو سبق ڪچو آ، پاڻ پڙهه، هلي. استاد لڳي ٿو اسڪول بند آ. کليل آ اسڪول ڏي گونگو ويٺو آ. اڙي هيڏي. استاد بسم الله با. اڙي ڪنهن جا ٻلا؟ استاد اڳتي ٿي اڳتي. ڪاٿي؟ استاد سلام عليڪم با. وعليڪم السلام. استاد. اڙي جي جي جي. هي فيس ٿي با. اڙي هيڏي هيڏي انڌا. اڃا ته ٻه ڏينهن پيا آفيس ۾ اڳي ڏني ٿي. استاد اسان قرض ڪو لارائيندا آهيون ڀلي ٻه ڏينهن پيا هجن. واڙي واندا واڙي واندا اهڙا شاگرد هجن سائين. ٺيڪ آ ٺيڪ آ اهو حاضري ڀرايو حاضري. حاضر سائين. انڌو. حاضر سائين. گونگو. منڊو. کنڊو. منڊو ڪونهي آيو استاد منڊو ڪونهي آيو. ٻوڙو. گهوڙو. استاد ويٺو آ ويٺو آ. اڙي ٻوڙا هيڏانهن اچ. هلي هلي هيڏي اچ. سڌو ٿي بيهه. سبق ٻڌاء. بتڪ، او بتڪ منهنجي ناني ڏي بيٺا آهن استاد کڻي آڻي ڏيندوسانء. اڙي سبق سبق ٻڌاء سبق. سبق. باقي ڇا ٿو چوان. ٻڌ پو. ٻڌاء. کيت ورت تيز ورت گهٽ المد آهي. کي زبر کا تي زبر ٽا کٽ تا نه. ٻڌاء سبق ٻڌاء سبق. کي زبر ک تي زبر ت المد هي هي هي. ڪچو ڪچو. سچو ابو منهنجو سچو. سبق ڪچو سبق ڪچو. هاڻي توکان پڇان ٿو تون تنهنجا اهي ڪن کولان ٿو جيڪا تنهنجا ڪن نه ٿا هلن نه هيڏي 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 ڪتاب تنهنجا مان اهي ڪن اتي ئي کولان ٿو. پورو هفتو ٿي ويو آهي تنهنجو سبق ڪچو. هٿ کول. هٿ هٿ کول. سبق ڪچو. سبق ڪچو. سبق ڪچو. هل ياد ڪر. ياد ڪر هلي هل. چنڊ اهو سبق ياد نه ڪيو اٿئي. هيتري محنت ڪندا آهيو، ايترو مٿو هڻندا آهيو، سبق توهان کان ياد نه ٿو ٿئي. اڙي گونگا تون هيڏانهن اچ. ها هيڏي اچ. سبق ٻڌاء. کي زبر تا ٽي زبر تا کاٽا. شاباش شاباش هل وي. زبردست زبردست ياد ڪر. اڙي انڌا هيڏي اچ. نه نه بس تون هتي ويٺو هج تون انڌو آهين متان ڪاٿي ڪرين مرين. اهو سبق ٻڌاء. استاد ڪلاس ۾ غم وڌي ويو آ. جيڪو اٻوڙو روئي ٿو. سبق کي ڇڏ مان توکي ڪلام ٿو ٻڌايان تنهنجي اجازت سان. ٺيڪ آ ٺيڪ آ انڌا ڪلام ٻڌاء منهنجي اجازت ٿي. ٻڌ استاد ها. اڙي گونگا ڇڙ ٺهي ٿو ٻڌ ڪلام جيئي منهنجو او يار مشڪي او جيئي منهنجو يار مشڪي او ڀورن کان مان بس ڪئي او مشڪيء سان لڳي دل وئي جيئي منهنجو يار مشڪي او جيئي منهنجو. واڙي واه واڙي واندا واه جو ڪلام ٻڌايوئي. ها ڪل اسڪول ڇو نه آئين ڙي؟ استاد ان ڪري مان ٻه ڏينهن اول فيس توکي ڏيندو آهيان. مان اسڪول اچان يا نه اچان توکي منهنجي فيس ٽائيم تي ملندي آهي. گهڻي تڙ تڙ نه ڪر. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. سنگت سجاد مکڻي يوٽيوب چينل سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ وڊيو پسند اچي وڊي کي لائيڪ ڪيو وڏي مهرباني.